بالدۇر ئۆيلىنىشنىڭكى ھەر تەرەپتىن ناھايىتى جىق پايدىلىرى باركەنچە بۇنىڭ. بىرىنچى، بالىلارنى بۇرۇن ئۆيلەندۈرگەندە، بۇرۇن بۇلار مۇستەقىللىقنىڭ، مۇنداق مۇستەقىل تۇرمۇشنىڭ لەززىتىنى تېتىيدىكەن. ۋە كۆڭلىنى ئارام تاپقۇزىدىكەن، نۇرغۇن گۇناھ مەسىيەتنى ساقلىيالايدىكەن ۋە مېھىر مۇھەببىتىنى بىر يەرگە توپلىيالايدىكەن بۇرۇن ئۆيلەنسە. ئىككىنچىدىن، بالدۇر ئۆيلەنگەن ئۆيلەنگۈچىنىڭكى نىيىتىنى، ئىپپىتىنى ۋە ئەخلاقىنى قوغداش ئۈچۈن ناھايىتى بەك ياخشى ئىكەن. چۈنكى ئىنسان دېگەن، ئىنسان بىلەن شەيتان بار. ئەمدى ئۆيلىنىش يېشىدىكى ئىنسانلاردا بۇ ئادەمنىڭ شەيتىنىمۇ كۈچلۈك بولىدۇ، شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى بىر تەرەپتىن ئۆزىنى كونترول قىلىش مەسىلىسى بار. شۇڭا بۇرۇنراق ئۆيلىنىپ، ئۆزىنىڭكى ھالال جۈپتى بىلەن دۇنيانىڭ لەززىتىنى تېتىسا، ئۇنىڭ ئۈچۈن ناھايىتى ياخشى. ئۇنىڭ بالدۇر ئۆيلىنىش ئارقىلىق ئۆزىنى مەسئۇلىيەت ئىچىگە ئېتىپ، بىر كۈن بولسۇن بۇرۇن ھاياتنىڭ مەسئۇلىيىتىنى كۆتۈرەلەيدىغان چىداملىق بىر ئىنسان بولۇش ئۈچۈن پايدىلىق ئىكەن، بۇرۇنراق ئۆيلەنسە. ئۇنىڭ يەنە بالدۇر ئۆيلىنىش ئارقىلىق بۇرۇنراق پەرزەنت كۆرسەڭ، بۇ پەرزەنتنىڭ قېرىغان ۋاقتىدا پەرزەنتنىڭ راھەتىنى كۆرەلەيدۇ. ئەمدى ئۇنى دېمىسىمۇ، راھىتىنى كۆرەي دېمىسىمۇ، كۆز ئالدىدا پەرزەنتىنىڭ ئۆيلىنىپ، بالىلىرى بولاپ، ئاشۇنداق قىلغاندا كۆزى ئارقىدا قالماي كېتىدۇ. شۇنداق ياخشى بولىدۇ ئەمدى. ھەم كۆڭلۈم ناھايىتى توق بولىدۇ. ئۇنىڭكى بالدۇر ئۆيلىنىش ئارقىلىق تەن ساقلىقى زور پايدىلىق ئىكەن. ئەمدى بۇ، مۇشۇ ئامېرىكىدا بىر ئۇنىۋېرسىتېتتا بىر تەتقىقات ئېلىپ بېرىپتۇ. 127 بويتاقنى تەكشۈرەپ، ئىممۇنىتېت كۈچىنى تەكشۈرەپتۇ-دە. تەكشۈرگەندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنىڭ يېشىدىكى ئۆيلەنگەن، ئۆيلۈك كىشىلەرگە سېلىشتۇرغان ۋاقتىدا بۇنىڭكى ئىممۇنىتېت كۈچى ئىنتايىن ئاجىز چىققان. ئۆيلەنگەن تۇرمۇش ئىچىدىكى، تۇرمۇش قۇرۇۋاتقان كىشىلەرنىڭكى، تۇرمۇشتىكى كىشىلەرنىڭكى ئىممۇنىتېت كۈچىمۇ كۈچلۈك بولغان، كېسەلدىن ساقلىنىش كۈچى كۈچلۈك بولغان. ئەمما ئۆيلەنمىگەن ياكى ئۆيلىنىپ ئايرىلىپ كېتىپ، مۇنداق بويتاق ياشىغان ئادەملەرنىڭكى ئاشۇ نېمىسىمۇ ئاجىز چىققان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆيلىنىش ئارقىلىق يالغۇزلۇقتىن ئىبارەت مۇنداق بىر پسىخىكا كېسەللىكنى، بەزى يالغۇزلۇق ئىنسانلارنى ساراڭ قىلىۋاتىدۇ، ھەر خىل گۇناھلارغا ئېلىپ بارىدۇ. يالغۇزلۇقتىن ئىبارەت ئاشۇ نەرسىدىن قۇتۇلۇۋالايدىكەن. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن پسىخىكا كېسەللىكلىرى بولىدىكەن. نۇرغۇن پسىخىكا كېسەللىكلىرى، نۇرغۇن پسىخىكا راھەتسىزلىكلەر بولىدىكەن. ئاشۇ يالغۇزلۇقتىن ھېلىقى ئۆيلىنەلمەي، سترېستا، تىت-تىت بولۇپ ئاينىغان. ئۆيلەنگەندىن كېيىن كۆڭلى ئارام تاپىدۇ شۇڭا. لىتەسكۇنۇ ئىلەيھا دەيدۇ ئاللا تائالا ئايەت كەرىمدە شۇڭا. ئاشۇ ئۆيلەنگەندىن كېيىن شۇ ئائىلە بىلەن كۆڭلى ئارام تاپىدۇ. كۆڭلى ئارام تاپقاندىن كېيىن قالغان ئىشلىرىنى، ۋەتەننىڭ ئىشلىرىنى ئويلىيالايدۇ، مىللەتنىڭ ئىشلىرىنى ئويلايالايدۇ، دىننىڭ خىزمىتىنى ئويلىيالايدۇ. ئەمما ئۇنىڭ كۆڭلى خاتىرجەم بولمىسا، بۇ ئىشلارنى قىلالمايدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بالدۇر ئۆيلىنىش ھاياتنىڭ قىيىنچىلىقلىرىنى، تۇرمۇشنىڭ بېسىمىغا قارشى تەسەللى تېپىشنىڭ ۋە پسىخىكا جەھەتتىن راھەتلىنىشنىڭ بىر يولى. مەسىلەن، ئەمدى قىممەتچىلىك دەيمىز، ھايات قىيىنلىشىپ كەتتى دەيمىز، نۇرغۇن ئىشلار ئەمدى. مۇشۇنىڭدا بىر ئەر كۈندۈزى ئىشقا چىقىپ، ئۆيگە قايتقۇچىلىك ئۇچرايدىغان يولدىكى ترافىكتىن تارتىپ، ئاشۇ نۇرغۇن قىيىنچىلىقلار، بىر نەرسىنىڭ باھاسى ئۆسۈپ كەتكەنلىكتىن تارتىپ، نۇرغۇن ئىش پۇشۇقلار بىلەن كېلىدۇ ئۆيگە. كەلگەندىن كېيىن ئۆيدە لىپپىللىدەي ئۆزىنىڭ گۈزەل بىر ئائىلىسىدە كۆڭلى ئېچىلىپ، ئالىنى ئۇنتۇپ كېتىدۇ ئەمدى. ئەگەر ئانداق بولمىسا، بۇ ئادەم شۇ تالادىمۇ غەمكىن، ئۆيدىمۇ يەنە شۇ غەمكىن، ئۇخلىسىمۇ غەمكىن. نېمە دېگەن ياخشى ئەمدى، بىر جەننەت ئەمدى، جەننەتكە ئايلاندۇرغىلى بولدى بىر ئائىلىنى ئەمدى. شۇڭا بۇرۇن ئۆيلىنىش ھەر تەرەپتىن ياخشى، ھەر تەرەپتىن ياخشى. بىر كۈنمۇ بولسا بۇرۇن ئۆيلەنگىنى ناھايىتى ياخشى.